السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا قيما لينذر بأسا شديدا من لدنه ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا حسنا. اللهم صل وسلم على سيدنا محمد المصطفى وعلى آله وصحبه أهل الصدق والوفاء. ما بعد. Bapak Ibu Saudara jemaah rahimakumullah, alhamdulillah. Tsumma alhamdulillah, puji syukur kita kepada Allah Ta'ala atas segala karunia yang dianugerahkan kepada kita semuanya. Semoga dapat kita syukuri dengan sebaik-baiknya. Salawat salam tercurah limpahkan selalu atas baginda Nabi Muhammad sallallahu alaihi wasallam serta keluarga, para sahabat dan pengikut setianya hingga akhir masa. Bapak Ibu Saudara rahimakumullah, singkat waktu pagi ini insyaallah kita akan kembali melanjutkan tadarus bacaan Al-Qur'an kita juz ke-8. Juz ke-8 dimulai dari surah Al-An'am ayat 111. Sekali lagi juz ke-8 dimulai dari surah Al-An'am ayat 111. Juz ke-8 dimulai dari surah Al-An'am ayat 111. Insyaallah sebagian ayat-ayatnya akan disyarahkan oleh guru kita Ustaz Dr. Khairan Sirin MA. Mari kita awali majelis kita dengan bacakan surat Al-Fatihah. Semoga dengan barakah, dengan wasilah Al-Quran, Allah anugerahkan untuk kita, keluarga kita, saudara kita, kekuatan iman Islam hingga akhir hayat kita, anugerahkan sehat afiah, dijauhkan dari bala dan musibah, disampaikan hajat-hajat yang baik. Selanjutnya kita bermohon kepada Allah kiranya jika ada di antara keluarga kita, saudara kita yang saat ini sedang sakit, semoga Allah hilangkan sakit dan penyakitnya, diberikan kesembuhan, diberikan juga kesabaran, wabil khusus Pak Haji Ma'ruf, semoga sehatkan afiat. Kita hadiahkan pahala bacaan Al-Quran kita untuk orang tua kita, guru kita, keluarga kita, saudara kita yang terlalu ala hadhihi niyyah waligulin min hadratin abayna umatin wa syuhadatin. Al-Fatihah. A'udzu billahi minasy syaithanir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin. Ar-Rahmanir Rahim, Maliki yaumiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Ihdinas siratal mustaqim. Siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin. Amin. Rabbi ighfir lana wa liwalidayna wa lilmuslimina wa lilmu'minina. Amin ya rabbal alamin. Allahumma salli. أعوذ بالله من الشيطان الرجيم. ولو أننا نزلنا إليهم الملائكة وكلمهم الموتى وحشرنا عليهم كل شيء قبلا ما كانوا ليؤمنوا إلا أن يشاء الله ولكن أكثرهم يجهلون. وكذلك جعلنا لكل نبي عدوا شياطين الإنس والجن يوحي بعضهم إلى بعض زخرف القول غرورا
ولو شاء ربك ما فعلوه فذرهم وما يفترون ولتصغى إليه أفئدة الذين لا يؤمنون بالآخرة وليرضوه وليقترفوا ما هم مقترفون أفغير الله أبتغي حكما وهو الذي أنزل إليكم الكتاب مفصلا والذين آتيناهم الكتاب يعلمون أنه منزل من ربك بالحق فلا تكونن من الممترين وتمت كلمة ربك صدقا وعدلا لا مبدل لكلماته وهو السميع العليم وإن تطع أكثر من في الأرض يضلوك عن سبيل الله إن يتبعون إلا الظن وإن هم إلا يخرصون إن ربك هو أعلم من يضل عن سبيله وهو أعلم بالمهتدين فكلوا مما ذكر اسم الله عليه إن كنتم بآياته مؤمنين وما لكم ألا تأكلوا مما ذكر اسم الله عليه وقد فصل لكم ما حرم عليكم إلا ما اضطررتم إليه وإن كثيرا ليضلون بأهوائهم بغير علم إن ربك هو أعلم بالمعتدين وذروا ظاهر الإثم وباطنه إن الذين يكسبون الإثم سيجزون بما كانوا يقترفون ولا تأكلوا مما لم يذكر اسم الله عليه وإنه لفسق وإن الشياطين ليوحون إلى أوليائهم ليجادلوكم وإن أطعتموهم إنكم لمشركون أومن كان ميتا فأحييناه وجعلنا له نورا يمشي به في الناس كمن مثله في الظلمات ليس بخارج منها كذلك زين للكافرين ما كانوا يعملون وكذلك جعلنا في كل قرية أكابر مجرميها ليمكروا فيها وما يمكرون إلا بأنفسهم وما يشعرون وإذا جاءتهم آية قالوا لن نؤمن حتى نؤتى مثل ما أوتي رسل الله أعلم حيث يجعل رسالته سيصيب الذين أجرموا صغار عند الله وعذاب شديد بما كانوا يمكرون فمن يرد الله أن يهديه يشرح صدره للإسلام ومن يرد أن يضله يجعل
يجعل صدره ضيقا حرجا كأنما يصعد في السماء كذلك يجعل الله الرجس على الذين لا يؤمنون وهذا صراط ربك مستقيما قد فصلنا الآيات لقوم يذكرون لهم دار السلام عند ربهم وهو وليهم بما كانوا يعملون ويوم يحشرهم جميعا يا معشر الجن قد استكثرتم من الإنس وقال أولياؤهم من الإنس ربنا استمتع بعضنا ببعض وقال أولياؤهم من الإنس ربنا استمتع بعضنا ببعض وبلغنا أجلنا الذي أجلت لنا قال النار مثواكم خالدين فيها إلا ما شاء الله إن ربك حكيم عليم وكذلك نولي بعض الظالمين بعضا بما كانوا يكسبون يا معشر الجن والإنس ألم يأتكم رسل منكم يقصون عليكم آياتي وينذرونكم لقاء يومكم هذا قالوا شهدنا على أنفسنا وغرتهم الحياة الدنيا وشهدوا على أنفسهم أنهم كانوا كافرين ذلك أن لم يكن ربك مهلك القرى بظلم وأهلها غافلون ولكل درجات مما عملوا وما ربك بغافل عما يعملون وربك الغني ذو الرحمة إن يشأ يذهبكم ويستخلف من بعدكم ما يشاء كما أنشأكم من ذرية قوم آخرين إنما توعدون لآت وما أنتم بمعجزين قل يا قوم اعملوا على مكانتكم إني عامل فسوف تعلمون من تكون له عاقبة الدار إنه لا يفلح الظالمون وجعلوا لله مما ذرأ من الحرث والأنعام نصيبا فقالوا هذا لله بزعمهم وهذا لشركائنا فما كان لشركائهم فلا يصل إلى الله وما كان لله فهو يصل إلى شركائهم ساء ما يحكمون وكذلك زين لكثير من المشركين قتل أولادهم شركاؤهم ليردوهم وليلبسوا عليهم دينهم ولو شاء الله ما
ما فعلوه فذرهم وما يفترون وقالوا هذه أنعام وحرث حجر لا يطعمها إلا من نشاء بزعمهم وأنعام حرمت ظهورها وأنعام لا يذكرون اسم الله عليها افتراء عليه سيجزيهم بما كانوا يفترون وقالوا ما في بطون هذه الأنعام خالصة لذكورنا ومحرم على أزواجنا وإن يكن ميتة فهم فيه شركاء سيجزيهم وصفهم إنه حكيم عليم قد خسر الذين قتلوا أولادهم سفها بغير علم وحرموا ما رزقهم الله افتراء على الله قد ضلوا وما كانوا مهتدين وهو الذي أنشأ جنات معروشات وغير معروشات والنخل والزرع مختلفا أكله والزيتون والرمان متشابها وغير متشابه كلوا من ثمره إذا أثمر وآتوا حقه يوم حصاده ولا تسرفوا إنه لا يحب المسرفين ومن الأنعام حمولة وفرشا كلوا مما رزقكم الله ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين 8 أزواج من الضأن 2 ومن المعز 2 قل الذكرين حرم أم الأنثيين أما اشتملت عليه أرحام الأنثيين نبئوني بعلم إن كنتم صادقين ومن الإبل 2 ومن البقر 2 قل الذكرين حرم أم الأنثيين أما اشتملت عليه أرحام الأنثيين أم كنتم شهداء إذ وصاكم الله بهذا فمن أظلم ممن افترى على الله كذبا ليضل الناس بغير علم إن الله لا يهدي القوم الظالمين قل لا أجد فيما أوحي إلي محرما على طاعم يطعمه إلا أن يكون ميتة أو دما مسفوحا أو لحم خنزير فإنه رجس أو فسقا أهل لغير الله به فمن اضطر غير باغ ولا عاد فإن ربك غفور رحيم وعلى الذين هادوا حرمنا كل ذي ظفر
ومن البقر والغنم حرمنا عليهم شحومهما إلا ما حملت ظهورهما أو الحوايا أو ما اختلط بعظم ذلك جزيناهم ببغيهم وإنا لصادقون فإن كذبوك فقل ربكم ذو رحمة واسعة ولا يرد بأسه عن القوم المجرمين سيقول الذين أشركوا لو شاء الله ما أشركنا ولا آباؤنا ولا حرمنا من شيء كذلك كذب الذين من قبلهم حتى ذاقوا بأسنا قل هل عندكم من علم فتخرجوه لنا إن تتبعون إلا الظن وإن أنتم إلا تخرصون قل فلله الحجة البالغة فلو شاء لهداكم أجمعين قل هلم شهداءكم الذين يشهدون أن الله حرم هذا فإن شهدوا فلا تشهد معهم ولا تتبع أهواء الذين كذبوا بآياتنا ولا تتبع أهواء الذين كذبوا بآياتنا والذين لا يؤمنون بالآخرة وهم بربهم يعدلون قل تعالوا أتل ما حرم ربكم عليكم ألا تشركوا به شيئا وبالوالدين إحسانا ولا تقتلوا أولادكم من إملاق نحن نرزقكم وإياهم ولا تقربوا الفواحش ما ظهر منها وما بطن ولا تقتلوا النفس التي حرم الله إلا بالحق ذلكم وصاكم به لعلكم تعقلون ولا تقربوا مال اليتيم إلا بالتي هي أحسن حتى يبلغ أشده وأوفوا الكيل والميزان بالقسط لا نكلف نفسا إلا وسعها وإذا قلتم فاعدلوا ولو كان ذا قربى وبعهد الله أوفوا ذلكم وصاكم به لعلكم تذكرون وأن هذا صراطي مستقيما فاتبعوه ولا تتبعوا السبل فتفرق بكم عن سبيله ذلكم وصاكم به لعلكم تتقون ثم آتينا موسى الكتاب تماما على الذي أحسن وتفصيلا لكل شيء وهدى ورحمة لعلهم بلقاء ربهم يؤمنون وهذا كتاب أنزلناه مبارك فاتبعوه واتقوا لعلكم ترحمون أن
تقولوا إنما أنزل الكتاب على طائفتين من قبلنا وإن كنا عن دراستهم لغافلين أو تقولوا لو أنا أنزل علينا الكتاب لكنا أهدى منهم فقد جاءكم بينة من ربكم وهدى ورحمة فمن أظلم ممن كذب بآيات الله وصدف عنها سنجزي الذين يصدفون عن آياتنا سوء العذاب بما كانوا يصدفون هل ينظرون إلا أن تأتيهم الملائكة أو يأتي ربك أو يأتي بعض آيات ربك يوم يأتي بعض آيات ربك لا ينفع نفسا إيمانها لم تكن آمنت من قبل أو كسبت في إيمانها خيرا قل انتظروا إنا منتظرون إن الذين فرقوا دينهم وكانوا شيعا لست منهم في شيء إنما أمرهم إلى الله ثم ينبئهم بما كانوا يفعلون من جاء بالحسنة فله عشر أمثالها ومن جاء بالسيئة فلا يجزى إلا مثلها وهم لا يظلمون قل إنني هداني ربي إلى صراط مستقيم دينا قيما ملة إبراهيم حنيفا وما كان من المشركين قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين قل أغير الله أبغي ربا وهو رب كل شيء ولا تكسب كل نفس إلا عليها ولا تزر وازرة وزر أخرى ثم إلى ربكم مرجعكم فينبئكم بما كنتم فيه تختلفون وهو الذي جعلكم خلائف الأرض ورفع بعضكم فوق بعض درجات ليبلوكم فيما آتاكم إن ربك سريع العقاب وإنه لغفور رحيم بسم الله الرحمن الرحيم ألف لام ميم صاد كتاب أنزل إليك فلا يكن في صدرك حرج منه لتنذر به وذكرى للمؤمنين اتبعوا ما أنزل إليكم من ربكم ولا تتبعوا من دونه أولياء
قليلا ما تذكرون وكم من قرية أهلكناها فجاءها بأسنا بياتا أو هم قائلون فما كان دعواهم إذ جاءهم بأسنا إلا أن قالوا إنا كنا ظالمين فلنسألن الذين أرسل إليهم ولنسألن المرسلين فلنقصن عليهم بعلم وما كنا غائبين والوزن يومئذ الحق فمن ثقلت موازينه فأولئك هم المفلحون ومن خفت موازينه فأولئك الذين خسروا أنفسهم بما كانوا بآياتنا يظلمون ولقد مكناكم في الأرض وجعلنا لكم فيها معايش قليلا ما تشكرون ولقد خلقناكم ثم صورناكم ثم قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس لم يكن من الساجدين قال ما منعك ألا تسجد إذ أمرتك قال أنا خير منه خلقتني من نار وخلقته من طين قال فاهبط منها فما يكون لك أن تتكبر فيها فاخرج إنك من الصاغرين قال أنظرني إلى يوم يبعثون قال إنك من المنظرين قال فبما أغويتني لأقعدن لهم صراطك المستقيم ثم لآتينهم من بين أيديهم ومن خلفهم وعن أيمانهم وعن شمائلهم ولا تجد أكثرهم شاكرين قال اخرج منها مذءوما مدحورا لمن تبعك منهم لأملأن جهنم منكم أجمعين ويا آدم اسكن أنت وزوجك الجنة فكلا من حيث شئتما ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين فوسوس لهما الشيطان ليبدي لهما ما وري عنهما من سوآتهما وقال ما نهاكما ربكما عن هذه الشجرة إلا أن تكونا ملكين أو تكونا من الخالدين وقاسمهما إني لكما لمن الناصحين فدلاهما بغرور فلما ذاقا الشجرة بدت لهما سوآتهما وطفقا يخصفان عليهما من ورق الجنة وناداهما ربهما ألم أنهكما عن تلكما الشجرة وأقل لكما إن
الشيطان لكما عدو مبين قالا ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين قال اهبطوا بعضكم لبعض عدو ولكم في الأرض مستقر ومتاع إلى حين قال فيها تحيون وفيها تموتون ومنها تخرجون يا بني آدم قد أنزلنا عليكم لباسا يواري سوآتكم وريشا ولباس التقوى ذلك خير ذلك من آيات الله لعلهم يذكرون يا بني آدم لا يفتننكم الشيطان كما أخرج أبويكم من الجنة ينزع عنهما لباسهما ليريهما سوآتهما إنه يراكم هو وقبيله من حيث لا ترونهم إنا جعلنا الشياطين أولياء للذين لا يؤمنون وإذا فعلوا فاحشة قالوا وجدنا عليها آباءنا والله أمرنا بها قل إن الله لا يأمر بالفحشاء أتقولون على الله ما لا تعلمون قل أمر ربي بالقسط وأقيموا وجوهكم عند كل مسجد وادعوه مخلصين له الدين كما بدأكم تعودون فريقا هدى وفريقا حق عليهم الضلالة إنهم اتخذوا الشياطين أولياء من دون الله ويحسبون أنهم مهتدون يا بني آدم خذوا زينتكم عند كل مسجد وكلوا واشربوا ولا تسرفوا إنه لا يحب المسرفين قل من حرم زينة الله التي أخرج لعباده والطيبات من الرزق قل هي للذين آمنوا في الحياة الدنيا خالصة يوم القيامة كذلك نفصل الآيات لقوم يعلمون قل إنما حرم ربي الفواحش ما ظهر منها وما بطن والإثم والبغي بغير الحق وأن تشركوا بالله ما لم ينزل به سلطانا وأن تقولوا على الله ما لا تعلمون ولكل أمة أجل فإذا جاء أجلهم لا يستأخرون ساعة ولا يستقدمون يا بني آدم إما يأتينكم رسل منكم يقصون عليكم آياتي فمن اتقى وأصلح فلا خوف عليهم ولا هم يحزنون والذين كذبوا بآياتنا واستكبروا عنها أولئك أصحاب النار هم فيها خالدون
فمن أظلم ممن افترى على الله كذبا أو كذب بآياته أولئك ينالهم نصيبهم من الكتاب حتى إذا جاءتهم رسلنا يتوفونهم قالوا أين ما كنتم تدعون من دون الله قالوا ضلوا عنا وشهدوا على أنفسهم أنهم كانوا كافرين قال ادخلوا في قد خلت من قبلكم من الجن والإنس في النار كلما دخلت أمة لعنت أختها حتى إذا اداركوا فيها جميعا قالت أخراهم لأولاهم ربنا هؤلاء أضلونا فآتهم عذابا ضعفا من النار قال لكل ضعف ولكن لا تعلمون وقالت أولاهم لأخراهم فما كان لكم علينا من فضل فذوقوا العذاب بما كنتم تكسبون إن الذين كذبوا بآياتنا واستكبروا عنها لا تفتح لهم أبواب السماء ولا يدخلون الجنة حتى يلج الجمل في سم الخياط وكذلك نجزي المجرمين لهم من جهنم مهاد ومن فوقهم غواش وكذلك نجزي الظالمين والذين آمنوا وعملوا الصالحات لا نكلف نفسا إلا وسعها أولئك أصحاب الجنة هم فيها خالدون ونزعنا ما في صدورهم من غل تجري من تحتهم الأنهار وقالوا الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله لقد جاءت رسل ربنا بالحق ونودوا أن تلكم الجنة أورثتموها بما كنتم تعملون ونادى أصحاب الجنة أصحاب النار أن قد وجدنا ما وعدنا ربنا حقا فهل وجدتم ما وعد ربكم حقا قالوا نعم فأذن مؤذن بينهم اللعنة الله على الظالمين الذين يصدون عن سبيل الله ويبغونها عوجا وهم بالآخرة كافرون وبينهما حجاب وعلى الأعراف رجال يعرفون كلا بسيماهم ونادوا أصحاب الجنة أن سلام عليكم لم يدخلوها وهم يطمعون وإذا صرفت أبصارهم تلقاء أصحاب النار قالوا ربنا لا تجعلنا مع القوم الظالمين
ونادى أصحاب الأعراف رجالا يعرفونهم بسيماهم قالوا ما أغنى عنكم جمعكم وما كنتم تستكبرون أهؤلاء الذين أقسمتم لا ينالهم الله برحمة ادخلوا الجنة لا خوف عليكم ولا أنتم تحزنون ونادى أصحاب النار أصحاب الجنة أن أفيضوا علينا من الماء أو مما رزقكم الله قالوا إن الله حرمهما على الكافرين الذين اتخذوا دينهم لهوا ولعبا وغرتهم الحياة الدنيا فاليوم ننساهم كما نسوا لقاء يومهم هذا وما كانوا بآياتنا يجحدون ولقد جئناهم بكتاب فصلناه على علم هدى ورحمة لقوم يؤمنون هل ينظرون إلا تأويله يوم يأتي تأويله يقول الذين نسوه من قبل قد جاءت رسل ربنا بالحق فهل لنا من شفعاء فيشفعوا لنا أو نرد فنعمل غير الذي كنا نعمل قد خسروا أنفسهم وضل عنهم ما كانوا يفترون إن ربكم الله الذي خلق السماوات والأرض في 6 أيام ثم استوى على العرش يغشي الليل النهار يطلبه حثيثا والشمس والقمر والنجوم مسخرات بأمره ألا له الخلق والأمر تبارك الله رب العالمين ادعوا ربكم تضرعا وخفية إنه لا يحب المعتدين ولا تفسدوا في الأرض بعد إصلاحها وادعوه خوفا وطمعا إن رحمة الله قريب من المحسنين وهو الذي يرسل الرياح بشرا بين يدي رحمته حتى إذا أقلت سحابا ثقالا سقناه لبلد ميت فأنزلنا به الماء فأخرجنا به من كل الثمرات كذلك نخرج الموتى لعلكم تذكرون والبلد الطيب يخرج نباته بإذن ربه والذي خبث لا يخرج إلا نكدا كذلك نصرف الآيات لقوم يشكرون لقد أرسلنا نوحا إلى قومه فقال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره إني أخاف عليكم عذاب يوم عظيم قال الملأ من قومه إنا لنراك في ضلال مبين
قال يا قوم ليس بي ضلالة ولكني رسول من رب العالمين أبلغكم رسالات ربي وأنصح لكم وأعلم من الله ما لا تعلمون أوعجبتم أن جاءكم ذكر من ربكم على رجل منكم لينذركم ولتتقوا ولعلكم ترحمون فكذبوه فأنجيناه والذين معه في الفلك وأغرقنا الذين كذبوا بآياتنا إنهم كانوا قوما عمين وإلى عاد أخاهم هودا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره أفلا تتقون قال الملأ الذين كفروا من قومه إنا لنراك في سفاهة وإنا لنظنك من الكاذبين قال يا قوم ليس بي سفاهة ولكني رسول من رب العالمين أبلغكم رسالات ربي وأنا لكم ناصح أمين أوعجبتم أن جاءكم ذكر من ربكم على رجل منكم لينذركم واذكروا إذ جعلكم خلفاء من بعد قوم نوح وزادكم في الخلق بسطة فاذكروا آلاء الله لعلكم تفلحون قالوا أجئتنا لنعبد الله وحده ونذر ما كان يعبد آباؤنا فأتنا بما تعدنا إن كنت من الصادقين قال قد وقع عليكم من ربكم رجس وغضب أتجادلونني في أسماء سميتموها أنتم وآباؤكم ما نزل الله بها من سلطان فانتظروا إني معكم من المنتظرين فأنجيناه والذين معه برحمة منا وقطعنا دابر الذين كذبوا بآياتنا وما كانوا مؤمنين وإلى ثمود أخاهم صالحا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره قد جاءتكم بينة من ربكم هذه ناقة الله لكم آية فذروها تأكل في أرض الله ولا تمسوها بسوء فيأخذكم عذاب أليم واذكروا إذ جعلكم خلفاء من بعد عاد وبوأكم في الأرض تتخذون من سهولها قصورا وتنحتون الجبال بيوتا فاذكروا آلاء الله ولا تعثوا في الأرض مفسدين
قال الملأ الذين استكبروا من قومه للذين استضعفوا لمن آمن منهم أتعلمون أن صالحا مرسل من ربه قالوا إنا بما أرسل به مؤمنون قال الذين استكبروا إنا بالذي آمنتم به كافرون فعقروا الناقة وعتوا عن أمر ربهم وقالوا يا صالح ائتنا بما تعدنا إن كنت من المرسلين فأخذتهم الرجفة فأصبحوا في دارهم جاثمين فتولى عنهم وقال يا قوم لقد أبلغتكم رسالة ربي ونصحت لكم ولكن لا تحبون الناصحين ولوطا إذ قال لقومه أتأتون الفاحشة ما سبقكم بها من أحد من العالمين إنكم لتأتون الرجال شهوة من دون النساء بل أنتم قوم مسرفون وما كان جواب قومه إلا أن قالوا أخرجوهم من قريتكم إنهم أناس يتطهرون فأنجيناه وأهله إلا امرأته كانت من الغابرين وأمطرنا عليهم مطرا فانظر كيف كان عاقبة المجرمين وإلى مدين أخاهم شعيبا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره قد جاءتكم بينة من ربكم فأوفوا الكيل والميزان ولا تبخسوا الناس أشياءهم ولا تفسدوا في الأرض بعد إصلاحها ذلكم خير لكم إن كنتم مؤمنين ولا تقعدوا بكل صراط توعدون وتصدون عن سبيل الله من آمن به وتبغونها عوجا واذكروا إذ كنتم قليلا فكثركم وانظروا كيف كان عاقبة المفسدين وإن كان طائفة منكم آمنوا بالذي أرسلت به وطائفة لم يؤمنوا فاصبروا حتى يحكم الله بيننا وهو خير الحاكمين صدق الله العظيم. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Alhamdulillah, wassalatu wassalamu ala rasulillah wa ala alihi wa sahbihi wa mawala. La hawla wa la quwata illa billah, amma ba'du. Para jamaah salat subuh dan tadarus
Masjid Al-Hidayah, wabil khusus para asatid, para pengurus DKM dan seluruh jamaah juga insyaallah dalam lindungan Allah sehat walafiat. Amin ya rabbal alamin. Ada satu ayat di surat Al-A'raf ayat 31. A'udzubillahi minasyaitonirrajim. Bismillahirrahmanirrahim. Ya bani Adam khudhu zinatakum 'inda kulli masjid. Jadi hai manusia, hai para keturunan Bani Adam, khudhu zinatakum. Khudhu itu pakailah. Ambillah zinatakum, pakaianmu, perhiasanmu, 'inda kulli masjidin, setiap kali engkau ke masjid. Ini perintah mutlak. Jadi Allah langsung bicara dengan hambanya, setiap ke masjid, khudhu zinatakum, berhiaslah, pakailah pakaian yang terindah. Zina itu artinya perhiasan, pakai za. Perhiasan. Nah biasanya perhiasan itu digunakan oleh para ibu-ibu atau perempuan. Tetapi di ayat ini khusus ke masjid, laki-laki disuruh berhias. Berhias artinya apa? Berhias artinya menghiasi tubuh agar lebih indah. Berarti apa? Pakai baju yang terbaik. Nah ini kan agak kontraproduktif dengan fakta di lapangan. Kalau ke kantor bajunya bagus, wangi, baru beli. Tapi kalau ke masjid yang lusuh, pakai kaos, mohon maaf ya. Padahal ini perintah Allah. Ini fikih ibadah juga. Jadi orang sholat itu bukan bicara tentang bagaimana menutup aurat, itu memang fikihnya menutup aurat, tapi ada namanya adab, etika. Orang pergi ke kantor itu ada aturannya nggak pakai baju? Ada, itu kalau pakai baju ada aturannya, itu aturan, etika juga. Nah, di dalam Islam ada namanya fikih, ada namanya adab. Dan adab itu di atas etika, di atas hukum. Menutup aurat itu wajib, itu fikih. Tapi pakai baju yang bebas najis itu adalah adab, yang bersih itu adab. Jadi nggak boleh kita pakai baju kotor, adabnya begitu. Nah itu kan. Nah ini maka 'inda kulli masjidin. Nah setiap kita beribadah, bermuamalah kepada Allah, maka pakailah pakaian yang terbaik. Bertemu presiden, bertemu ketua RT saja minta surat keterangan, kita pakai baju bagus. Biar dilayani dengan baik. Masa ketemu Allah, baju kita bukan baju yang terbaik. Makanya banyak doa-doa yang tidak dikabulkan, banyak doa-doa yang ditunda oleh Allah sampai waktu yang tak terhingga, yang tak ditentukan. Kenapa? Gara-gara kita itu tidak punya adab dalam meminta kepada Allah. Saya berdoa setiap hari, 5 kali berdoa kepada Allah seumur hidup, sampai sekarang gak dikabulkan tuh. Nyalahin kepada Allah. Ya memang salah satu pintu rahmat itu terbuka ketika kita dalam keadaan indah. Allah jamil yuhibbul jamal. Allah itu maha indah dan suka keindahan. Bagaimana mungkin kita menghadap Allah dengan pakai baju, pakai sarung, pakai pakaian yang tidak indah. Bahkan pada perintahnya itu berhias. Namanya berhias itu lebih dari sekedar bagus sebenarnya, tapi indah. Itu kan. Ini kan agak kontraproduktif. Punya baju bagus di rumah, tapi nggak pernah dipakai ke masjid. Dipakainya buat kondangan, buat syukuran, buat
perayaan 17 Agustusan, buat perayaan apa, tapi kalau ke masjid pakai baju yang biasa-biasa saja. Sementara rezeki kita justru berasal dari zat yang kita sembah saat kita ke masjid. Itu Allah Subhanahu wa ta'ala. Nah, ini perlu ada pencerahan. Ulama-ulama kita, kiai-kiai kita enggak pernah mengajarkan sholat pakai baju yang enggak bagus. Coba imam-imam sholat di kampung pun itu bajunya ya minimal bersih lah. Kalau dia orang miskin berarti bajunya pasti bersih itu kalau imam sholat. Tapi anehnya banyak orang kaya pakai baju sekedarnya saja. Pakai kaos oblong, berkeringat, pakai celana jeans misalnya, mohon maaf nih. Sementara dia orang kaya. Nah, maka etikanya di mana? Sementara surat Al-A'raf ayat 31 memerintahkan ya Bani Adam khudzu zinatakum 'inda kulli masjidin. Hai manusia, berhiaslah setiap kali engkau pergi ke masjid. Tuh. Ini perintah. Tetapi karena kita jarang baca Quran, jarang baca terjemah Quran, ya kita nggak tahu kalau itu ternyata perintah Allah. Kita taunya itu mah anjuran ustadz aja gitu. Ternyata ini Al-Quran yang ada. Dan faktanya memang imam. Maka imam sholat itu pasti baju bagus. Jadi makmum itu tidak hanya sekedar mengikuti tata cara sholatnya imam, tapi mengikuti juga tuh aturan imam, cara pakai bajunya, pakai apanya gitu. Rokaatnya diikuti, tapi pakaiannya tidak diikuti. Jadi dari dulu, dari kita kecil sampai dewasa, ya namanya imam sholat itu ya sholat berjamaah itu ya udah pasti bagus bajunya, minimal rapi. Nah itu yang diajarkan kita dari kecil, dan jangan sampai etika itu hilang dari kehidupan seorang muslim dalam berjamaah. Ya, baik di kota maupun di desa. Jangan sampai kita kalah sama orang-orang desa yang kehidupannya biasa-biasa saja, tapi setiap pergi ke masjid ambil sarung dari lemari, bawa baju koko dari lemari, dia lepas baju kerjanya, ganti baju pergi ke musola. Itulah tradisi budaya orang-orang Islam yang punya etika dalam beribadah kepada Allah. Jadi etika itu tidak hanya kepada manusia, tapi yang lebih dari itu juga etika kepada Allah, yaitu etika dalam beribadah. Malu kita ketemu manusia yang tidak pernah membantu ketika kita ada masalah, yang tidak pernah menolong ketika kita punya hutang, tetapi kita justru menghormatinya dengan pakaian yang bagus saat kita diundang makan-makan. Tetapi ketika bertemu Allah yang menolong semua masalah kehidupan kita, kita malah tidak mensyukurinya. Bahkan memintanya pun dengan pakaian yang seadanya. Na'udzubillah. Nah ini kemudian berbalik juga dengan kalimat selanjutnya. Wa kulu washrobu wala tusrifu. Makanlah dan minumlah wala tusrifu, tapi jangan berlebihan. Gitu kan. Nah, ayat ini ada 3 berarti kandungannya. Berpakaianlah tapi jangan berlebihan. Makanlah dan minumlah juga jangan berlebihan. Nah, kadang-kadang kalau kita pergi tadi seperti yang sudah sampaikan, ketika ke masjid kita bukan kelebihan seperti orang miskin pergi ke masjid, tetapi ketika menghadiri undangan hajatan kita seperti orang kaya. Ya kan? Pakai baju buruk, jelek ketika menghadap Allah, tapi ketika menghadap manusia kita pakai baju yang terbaik, batik harga 1 juta misalnya. Ini berlebihan juga. Ini berlebihan. Bagaimana mungkin ketemu manusia pakai baju yang indah, giliran ketemu Allah pakai baju yang
buruk, maka itu kategorinya berlebihan. Jadi berlebihan itu mengandung unsur perbandingan, tapi berlebihan juga mengandung unsur pamer atau sombong. Nah, ini makna berlebihan, termasuk dalam hal makanan. Makan minum itu nggak boleh berlebihan, apalagi kalau ada unsur kesombongan. Jadi Imam Bukhari mengatakan jangan engkau berlebih-lebihan dalam makanan, pakaian dan minuman. Itu maknanya dua. Pertama boros, beli baju yang harganya terlalu mahal itu kan boros. Yang kedua berlebihan dalam arti sombong. Pakai baju itu fungsinya dua. Pertama menutup aurat, kedua memperindah. Cuman dua doang. Tapi kalau ditambahin pakai baju untuk sombong, ini namanya berlebihan. Lebay kalau anak zaman sekarang, lebay. Pakai baju itu Pak, itu fungsinya dua. Pertama nutup aurat, yang kedua biar terlihat indah. Tapi kalau ditambahin ada sombong, ada pamer, ada flexing, maka itu namanya berlebihan. Itu dosa. Gitu kan? Nah, ini yang dimaksud di dalam khudzu zinatakum. Maka sebagai kesimpulan dari kajian kita yang singkat ini, pertama fikih itu bukan hanya sekadar syarat sahnya ibadah saja, tapi ada etika. Sebagai contoh, orang haji apa yang dikejar? Yang diinginkan haji itu haji makbul atau haji mabrur? Pasti mabrur. Mabrur itu bukan sekedar sah. Kalau sah, setiap orang berhaji asal memenuhi syarat dan rukun, maka hajinya sah, makbul, udah gugur kewajiban. Tapi kan yang dicari ternyata bukan sekedar sah, itu mabrur, kebaikan, ada etika, ada kehusyuan. Begitu juga dalam orang sholat. Orang sholat itu enggak mencari sahnya sholat doang. Tapi ada kemabruran. Apa itu kemabrurannya? Itu ya salah satunya adalah keindahan, etika, adab. Maka orang takwa itu di bawah derajatnya oleh orang-orang yang muhsinin. Muhsinin itu ihsan. Ihsan itu adalah orang yang baik. Orang yang taat itu derajatnya di bawah dengan orang yang baik. Orang baik di atas orang yang taat kemuliaannya. Maka kita ini sebagai seorang muslim jangan sekedar jadi manusia yang taat kepada Allah, maka kita harus berakhlak kepada Allah yang disebut dengan orang yang baik. Muslim yang baik atau muslim yang muhsinin. Makanya kita perlu belajar. Kita belajar dari kecil sampai kita mati perlu belajar karena ilmu Allah seluas samudra. Gak akan habis oleh usia kita yang hanya pendek paling 80 tahun. Ilmunya Allah susah. 80 tahun mah cuma dapat seember dari samudranya Allah. Jadi ilmu kita baru seember kalau yang usianya 80 tahun. Lah kalau usianya baru 50, segayung. Nah, segayung tapi merasa benar sendiri, bagaimana ini? Makanya kita berilmu, bersyukur kita setiap minggu, setiap ahad pagi, setiap malam ahad, setiap malam Jumat, setiap Selasa kita bertaklim, mencari ilmu karena memang ilmunya Allah tinggi. Jadi kesimpulan yang pertama tadi adalah adab di atas fikih. Maka orang yang baik itu di atas orang yang taat atau yang benar. Dan yang kedua adalah berlebih-lebihan, itu bukanlah ajaran daripada Islam. Makan minum itu ajaran. Zuhud bukan berarti meninggalkan makan minum atau pakaian. Manusia wajib memenuhi kebutuhan dalam makan dan minum, dalam berpakaian wajib, silakan berindah-indahlah dalam berpakaian,
bernikmat-nikmatlah dalam makan dan minum, tapi ukurannya cuma satu di dalam fikih, jangan berlebih-lebihan. Berlebih-lebihan maknanya dua, pertama tidak boros, yang kedua tidak pamer. Makan soto di foto masukin Facebook, gitu kan. Makan durian di foto masukin grup. Nah ini berarti ada unsur pamer, enggak berkah itu makanannya. Nah ini fikih, jadi ada aturannya. Ada aturan kita makan makanan. Yang bagus adalah ketika kita makan durian, WA teman suruh datang, ayo kita makan bareng. Nah itu yang bagus tuh. Atau kita datengin rumah tetangga sambil bawa durian, nah itu. Itu yang benar, Pak Zul, gitu kan. Terima kasih, mohon maaf atas segala kekurangan. Subhanakallahumma bihamdika asyhadu an la ilaha illa anta astaghfiruka wa atubu ilaik. Wassalamualaikum warahmatullahi wabarakatuh. Allahumma shalli ala Muhammad ya Rabbi shalli alaihi wasallim. Allahumma arhamna bil Qur'an waj'al